Je ne crois pas que la monarchie marocaine, par exemple, ou le régime algérien va développer Tifina. Ça, c'est hors de question. Et au Cernina Tsirna, ils ne feront jamais ça. Donc, moi, je pense que j'ai ce que je peux utiliser le mieux pour développer sa mazir, pour le moment, c'est le latin. Donc, c'est mon point de vue personnel. إما ناس ندينا لي ميليتونين المذن سنن ثلاثينيت سو قد سن خاطر من ولكن الماروكي ساكين قارسات تسيفينا بالك دي ثيلاوث دي ثيدات قد سن ثلاثينيت لا بلوبار نيد ليسن ديت فغن تورا قال المروك برا اللي ركام شكون اللي ركام ورسين بلي ميم اللي ركام يستافد ان ديكسيونير سمازيغ سلاتينيز peut-être qu'il se remet aussi au latin après la faillite نتفينا مدرا داكني إن المذن المزيان خدمنا إذا خدمنا سلاسينيت باغ اكزومبل لي il y a les pochettes les CD les romans Nadit Fran et tout ça de tout سلاسينيت là plus de production en latin qu'en tifina يضرر غور كيمشي يزمر ديال واسن دان زمر مسلايس غنتمسفهم نكون غنسوال نتمسفهم مسلاي يوث نتوثلايث اسد كل نوكي مزيغا ناو نقيم كان كايا اليون نستوثلايثي نسي سيناكين نسعيوث تنكي دي مزيغا زمان خمم طلاتيني تنسعيوث نعرف عرف ثاقيت مسلاينكم الدن ما نقيم كا ثمزيغ ثاش الحي تقبايلي يضرر شي انواع خير كاين ورغي هذاك راه خفوز قسينا شو اميتني نسيو في تمازيغ يو تمازيغ تا كش تمازغا وانا سي ان بو اوتوبيك بغانيك سي اوتوبيك دونك ما ديكتيني ورغي غادي كينير كو انوال كاين يتويريان وان دونك يتويريان وتليس مازيغتنا انا كي زمان كي مازيغ كلوتنا اشكو كوتا مازيغت غوص لا سبيسيفيسيتينز اميني داك ان اكزومبل امزان باغ اكزومبل كاين زدق جات مازير سنا كان تنزروت ديزيرتيك ان ريجون ديزيرتيك غور يسمعوا لي بلونت باغ اكزومبل غور يسمعوا لي بلونت نسن نكين جو بو با نومي ان بواسون ان سول بواسون اشو يقولوا ريف باغ اكزومبل لا في فيل في لا مير ني نسن نومي لي بواسون يونسيونا مي نكين جو بو با نومي ان سول بواسون. Tu vois, donc dans tennis, c'est tout, ça englobe tout. Mais chaque région a des spécificités. Je crois qu'il faut les. يليوني لقات نيس هنا كنا نسدو كل خاطر في كوالا نتسنادي انا فروايض نسنو الفويد تصو سنو الفوق لاندي مزيغ لكن كان ونتفرا غي السم ونتروحوا يا رد النادي غير مزيغ النظام نسلو الفويد الا قاعد هذه وسعنا كدير راسهم شتيني تسير الساقيف من الطاسيم يورا لانويض يواكني ما قبل نسلو فوق النادي غير وايض ميسارة هو اللي قبل. Oui, d'ailleurs, c'est ce que je fais, guide les signes, ou un aide escar guide les signes. Il y a par exemple, il y a غرمني عقارن لانكيان نيس نيواليون استقبيليت لانس ترقيت لانس تريفيت لانس توسيت لانس تنتلاين تولي بارلي امازيغ لانديكس دونك اميتني يون سي تمورتني زوان ادي غروا ادي غر اديك سيافير في النص هذيك سيفير في الناس شكون قد ديكس يواليون قبايليت يونسي كالريف قد يفير في الناس ديكس شكون ديكس يواليون داتنا داغي تنتلاين يام لي مو نغيواليون خصان نورغور غير اللي نكوني مي افدا دو غور خصو داير بو تمازيغ نيمان وانا نير كو سي اوتوبيك مي نغي دغور سيليو تمازيغ تاكو مي قاتين سيري لابوغاتوار دونك سو سا اون لونغ في دون ان لابوغاتوار مي هنا نسكت تمازيغ لابوغاتوار il nous faut un état ça un état mazir tu vois donc n'est capable non on a les moyens qui peut faire ça يا درا غنخص ما الى مازال قد شكني دنيا مازال اتصن تمثال مثلا كيرا نظن زمرنا اخصدو كلنت مديا 20 افريل 20 افريل ساكي غير قيمه زيغنا دملان المسفهم فلاس ديوث تمثال خاص الميار المخالف معليش اكيد دونيت يعني وانا ما دي السرتي ثما ديال تمثال مثلا كيرا تمثال كي 20 افريل il a quand même un place un day vrai il est au Mazir. 20 avril on le fête il y a un c'est une fête ça faut là il y a même le Maroc on fête le 20 avril donc des concerts des conférences de la fac des activités la fac 20 avril c'est notre histoire aussi l'histoire aussi out ni Mazir le Maroc c'est à chou en fait وردنتيني لاني مزيان الماروك اللي وين كابيلي اللي وين نو سي دانتيني وين غادي ام يتسقاس ام لو نوفل مزيان سي بور توليزي مزيان لو 20 avril aussi c'est une fête pour nous aussi parce que نزرايت maintenant
الى كابيلي رزان زاكلو رزان زاكلو نيومزن contre l'arabo-islamisme, contre la dictature. Voilà, donc c'est notre combat aussi. Dimnrin aussi. Donc on se reconnaît dans ce combat-là. ساغ ناين غاسنجاقني لغنا مزيغ ضربو بربر وقلتي مسال خاص مسارة الدولة لان تيرا مسارة ذابول لان تيرا تنقيضني غاستكولن فاشو تسالو الحسين فاشو تسالو في تشيني قد لي سنين كاين de Tour Niel. Donc de Tour le roman, de Tour de la nouvelle, donc tu lisines. Roré des sujets de rien un recueil de nouvelles, donc peut-être أشجوسنا ديدان نديفر تزريين donc نتسافق يدلس نتسافق إلا أمزوارو نتسافق c'était أغروم نهقارن أغروم نهقارن استقباليتي يرفيوان donc يرفيوان أغروم نهقارن c'est tiré en fait ويرتيد c'est أغروم نتباغرا أغروم نتباغرا يتريفيت dans le Rif c'est أنا يكنير ديدار quand j'ai parlé des emprunts en fait أغروم نتباغرا اسم نيا le champignon c'est une plante imri une plante نينقى نشتال qui tue le bétail lorsqu'il le consomme donc ويرتيد سيتريفيت بالغاس تباغرا جيميها قرن donc et يدلس دغ سوالخ في l'autocensure donc c'est l'histoire تمشاوت نيانو نغماس un journaliste نيدا سدرار افدادي سيول خفتي كراولا نوجدود ندرار نيتسنمدن يدرار يرولن ميال نت ديكتاتوريت دونك ils se sont révoltés contre la dictature نتا يراد يدو يبغى يدو سدرار افدادي سيول خمد نتا اشهو نتا نغماس هاديه ماشا غورس ينوغنو ان بروبليم خوتي كلت شاك فوا نيراد يورو خفو يدو دغني نشرن نيجراول ميال الديكتاتوريت دايتين يغف الناس il se dit dans sa tête مشاروغ غايا مشاروغ كو يسرداس لي ميليتير تمسلتا لا بوليس نغمدن il a tiré sur des gens il les a tués قد يوز زمامارت dans la prison secrète sur Hassan II donc قد يوز زمامارت مجي غايا قد يوينس الحبس القلعاني مهون سي اون بريزون سكريت سو حسن دو قد يوينس لا بريزون ناقدز سي اون بريزون سكريت دونك انت يغف الناس يقود ينسنول الناس اديورو يدوس الحبس اسنا نيجينا دي سيكاتيات ياويت ونغن كومون دي دات نتين اوربي اسبرتو ان كوشمار داتي طامز اسبرتونا داتي طامز ارسن يدين خير تيفاوت دي تفا قمونز ديكس لي مارك لي كو alors que انت يجينا غورسك دارت tu vois il tasse alors quand il se réveille il se retrouve avec des marques sur son visage en fait c'est un gars c'est une histoire يتمشاوت نيلان يرتوارجيت تيلاوت entre rêve et réalité d'ailleurs c'est un gars يانورغاز يتوراج نزي توراي en fait il rêve qu'il rêve c'est un rêve au second degré parce que le bouquin les gens qui c'est en fait on est un leg un derget mazirs où il est interdit de rêver si tu veux rêver il y a des rêves dans des sacs plastiques dans le supermarché tu peux aller les acheter donc c'est un rêve sur mesure donc tu t'achètes un rêve مازال راساكي وبدل شي خاصو ثلاث مزيغ تغال تصنصيف تلاشيط نتللي تلاشيط نو دا سوالخ كدا سوالغ c'est un roman Nayarour quand j'étais à l'université j'étais étudiant quand je l'avais écrit et je parle pas spécifiquement de Maroc c'est inspiré aussi des événements qui s'étaient déroulés en Kabylie je parle de Brouaguia avec une pensée c'est une pensée Mohamed Haroun Medjaber et tous les militants yimzouran de la cause amazigh et la Kabylie aussi une pensée et Boujma Abbas qui a été enlevé qui a été kidnappé en avril 1982 pour ne jamais réapparaître c'est une pensée à tous ces gens-là donc la situation elle a changé donc Tamazir il a sa place dans les médias à la télé mais énormément de choses restent à faire ويجي ويسينس من الناس يغدنت للي donc c'est les cendres de la liberté c'est un roman Naysawal c'est un Yanounyal Naysawal وخرجوا من فرنسا donc l'arrivée des Français sinon dans ma région donc dans le Tafilalt une fois ils sont arrivés au Gouland Tamazirs الرزان يرمين الرزان ايتي في المان
دايس عطا سي ايتيا في المان سي une confédération de tribus دايس عطا رزنت يدورا نصغروا بدو et ils ont écrasé l'armée française les a écrasés en utilisant des avions des armes lourdes de l'époque et مدن سرسن ils ont déposé les armes سرسن سلاح نسن alors ينشر ديال نورياز ام اسم الناس زيد احمد مخداش c'est un résistant né là la réalité ينشرد pour mener une guerre de 2 ans, سيني سكواسن يتناغ دي رومين غاسنتا tout seul. ينشرد رين قاي رومين. C'est un peu, tu vois, un peu l'histoire تما شاوت حندو مري غور قبايلين. اختيارا زيد أحمد أم l'histoire كوني مازيغنا ينشرنا l'histoire نيوغيرتن أم l'histoire نحندو مري ونمازيغات يزنزان. إيتونغ. Donc c'est l'histoire de Zaid Ahmed. Mais l'histoire aussi de Maroc de la pénétration avec l'arabo-islamisme. Donc نتنين نكوني مسلمين جا تعرف سيدنا ولنا l'islam ديالنا ديننا وريلي كانيون يضن nous sommes les seuls ici il y a pas de berbères. Donc il programme en fait le Maroc de demain. C'est ça d'ailleurs c'est le sujet de la deuxième partie de ce livre. C'est pas les derniers des berbères, mais les derniers des hommes libres, parce qu'avec la mort de Zaid Ahmed, c'était le dernier homme libre qui a porté les armes à Dinar des Romains. Donc là, c'est fini avec lui. Donc le pays est soumis aux Français. C'est fini. Donc c'est la colonisation qui s'installe. Et la troisième partie du bouquin, c'est une trilogie. Il va parler de l'après, entre guillemets, indépendance. L'après-indépendance. Donc les berbères sur l'indépendance. قبل نروح كمال وزغار مديه كيما نيس يلو سيرم خاصني دوك نشتاقيني هي نسيرم دي مزغا ما دي المروك ما دي الجزائر ماشي لق هذه كمل لق دي شكاكيا ما دي ثيرا ما دي انترنت ما دي السينما ما دي مزرو الى قيمه زيغنا تاخذ من تورا داغن الى كنت مسلايه راه كان faut pas qu'il baisse les bras il faut jamais baisser les bras il faut se battre اشكو les idéologies qui nous dominent sont très fortes ils ont des moyens énormes nous on n'a que notre intelligence contre ces idéologies-là. Donc il faut il faut faire bon usage de notre intelligence pour combattre toutes ces dictatures, toutes ces idéologies néfastes. تنمير تنمير مازال كذا كي غير ماذا السبعه ما الا فما روح مي وكنت مليلم ود الحوض دي لي سني يقولها انو غالا رسقا ود كمال انت هذا عندنا بدين فياو نسنيهين ما قبل نوغال نكمل مسلاي مازال هكا ذا كي تسقن ما تلفزيون ماذا 7 تمتي